اخ جوانا منی دب میں ہاس ماجو دود خدا بچے نہ سے کام دود نندرم اس قیام تو علامت مزا علامت یہ فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو گئے صحابہ یہ قیامت نزدیکی لگس نافرمان نافرمانی کرنے موجود ترائے پروردگار تمہیں بیماری تم بیماری یمن ہو ناوی آشک نو بوزن بود نا شگر ہوسا بوزن بود ایس لگتا رس مست یہ بود مافتی پر تھائیرائیڈ ایسا پتہ کیا گو کینسر ہوسا پتہ خدا بکن ٹیومر ہوسا پتہ آج خبر تم کو نئی نئی دوائی خدا دی نجات جوانا میری دبن میں چھو ماج زی کینسر کا ڈاکٹر تو یہ پھول امس سرچی بدنس وار وار امس اکے علاج امس زیو ساٹنگ میں ونی امس زیو ساٹنگ سکت لائک روز ڈاکٹر تو بھی نیرو مشور کریو کیا کریو مشور کریو پت ونیو ساٹنگ چھسا کن تھاون چھس سازا منی دبن مکتی صاحب تیتوان مشور میں تو سنے زیو نو سٹیوس کی زیو نو سٹیوس دبن کیا ہے جی مس نمبر اکشن عمر رشید پانچ اٹھ ویری چھا ست اٹھ چھا وان کوتا کالا چھے چھے دنیا سمس خود کا تینیری تمہیں دو اس کا تینیری تمہیں دو ممکن چھو خدا بچین زیو چٹی تی ماں سے مس بی کین پیون پیون دھٹی اس کو نچا تل کیا کہنے سوات مس زیو تھے اسی دیکھ گئٹ تو ات کر آلو پنیس رو بس تو ات کر آلو کرکا دی پنیس پر وردگار اس میانی خدا آئی دیس نہ کرے یا اللہ یہ چھا وہ نیام تھا کن کی ہی نہیں دماغ کو تھا بہت نیام ہوتا وارہن کو دماغ خدا جی نجات گھر والے کہتے ہیں تنگ گئی دبو کشن باتھ روم نیون تھاپ کری تچن کرن یہ فراغت کی ہی پتہ یہ واپس نے بستر سے بستر سے فراغت کرن یہ دہوے بہت گیسے نا تنگ ساکن میں یہ دماغ یہ صحیح روزن آخرستان مرنستان اس نے نیام تھی پتہ اس تو انسانوں کیوں بطش رپی ہو اس نے نیام تھی حضرت پیر صاحب فرمو باسس ایکی جائے خبر کتن دونا چند تھی کیا کہوں مستے ترین دونا سا اعتکاف ہو سا باسس وہ تس رات کیوں تا ایک دم یو سیر اسن گیر ایسے برا مگر آخ شکل اسم ڈوکیز بھی ہے کیا سنو ڈوک دید بھی دیکھا میں تب یاش مراق بس منس دو میتر ایمی دے اس میں ہی بھی ایک دو وطس میں سلپان بھی دو وطس کیا تھا نظر براز وغیرہ پت وہن میں سے ایک دو دوہلی میں پس محترم تو اچھو واریا مجاہد کرن باقی چھو لڑ ترہی شنگن مگر میں اچھو تو اچھو نا لڑ ترہی شنگن تو مطلب یوت مجاہد رات اس روزن تھے کہ ڈوک دیت تو یہ کیا وجہ ستے میں اچھو اصن مراقب کرن یا بی کے ہیں پر اوراد وظائف پڑن تیم دبوز واپس درس میں آج چھتا ماہ بچتراوہ لڑتے شنگہ ہے میں چھتا ماہ بچتراوہ لڑتے فرموز کیا ہے دپنس حضرت یوتی بل لڑ چھتراوہ میں چھو سوری واپس ہی ہو یہ میں کیوں ہوتا ہے میں چھتا ماہ بچتراوہ لڑ بچتراوہ لڑ تیمزاد یمزاد میں آدھے کھلی ہے باز فاقی اور تیمزاد کو اس نے پیس اسی یوڑ مگلاون بات چھتے دیس لڑ دے رہے تھے صبح تان چھن پائی آسن اچھنا نیام تھی انداز خبر کرتا نیام تھا آئیڈن چھو مسلح خراب گمت خدا دی نجات ایکی سچ بومتی نیرت نوم یاسی اشروال تی نیرت ہم تو مانگئے آگو خدا بچے ان کے انتر بھی بات پیش اس راوان کھلا چھو نیام تھی کرتا کروڑ بزائی اندر چھو ساری تان انسان اس چھیک کرہنوال چھو اس چھیک اور گھرد تی چھس ٹھیک میاد تی چھس ٹھیک چھنا ہے ہارٹ تی چھس ٹھیک آسی دل مجھ دل بدل چھنے ہارٹ ہی آسوئی ہارٹ تی چھس ٹھیک اتنا نیام تھی اس لئے یم گئی پات گئی خیر جی نیام تھی کیا گئی اللہ کوتا کھن چند دیتا کہتا قسم چھ میاو کہتا غلجات چھ پلون کہتا قسم چھ اللہ مکان کت کت بنا ایک نئی نئی وغیرہ گاڑی کا چاہائی بہرحال خلاصی کت نعمتوں نے شمارا کیا سورہ رحمان اس منچ اللہ تبارک تعالی نعمتوں نے تذکر کرن اے انسان میں کہتا نعمت کرے چاہ عطا آتما چاہ آخر چاہ نعمتوں نے تذکر ولی من خاف مقام ربی جنتان فبی آیا علی ربکما تکذبان
پچھا اللہ تعالیٰ ان تیم جنت کی کیا شن سبحان اللہ بارحال تا آت سورج شریف اس منز چو اللہ تعالیٰ نعمتن ان تذکر کرن ارسطت آئے کریم کلش مگر ارسطن آئے کریم ان منز اکتر آئے کریم یکمز پروردگار شکایت چکرن انسانت جناتن ہنس کیا شکرن کیا چک فرماؤن فَبِعَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانَ اے جنت انسانو کت کت نعمت اسکری تے ناشکری کت کت نعمت اسکری ناشکری تے چلو اکلیٹ کرے شکایت پروردگار تو کیتو اسکوئی تھی مگر اکترہن جائن کرن شکایت کچن کچن یہ آئے کریم کچن چل سورہ رحمان اسمس اکتری لجی آئے کریم نعمتک تذکر کرن پت ونن فبئی آلائی ربکما تکذبان پت کرن بی نعمتک تذکر پت ونن فبئی آلائی ربکما تکذبان میں کیا شوانن ہوں انکیس پروردگارس نزدیک کو اسی ساری کو بڑھ نعمت رب اس نزدیک کو ساری کو نعمت ساری کمتی شنا اچھا نون گاش زی ہن بولن کانون ہن بوزن یہ سوری پچھو اہل آیال پچھو مال و دولت یہ مساری چیز صحت سارے نعمتے نعمتے فرموک یہ مچھ نعمت رب اسی معلوم بلکہ انسان دیشی پتا یہ نعمتے چھ آرزی کیا چھے چھے آرزی کوئی تسکالس یہ تسکالس انسان زندہ کوئی انسان چھے انسان میں نہیں زندہ مگر نعمت اکنی استعمال کے رکھتی ہی خدا رچن اچن گوست کیا تو مگلیوں کو سہی کان گئی اس بیہتی تو منجا کری کوٹھی گئی اس بیہت منجا کری گو پان چھونی زندہ مگر یہ نعمت مگلی دسترخان تروخ دہ نعمت تیک تات پیٹ دعوت چیمی گرویل کرمز دسترخان تروخ آت پیٹو ماز تی اچھی سے چامن تی کوشی رماش پت پات روزن آج کسی خبر کسی نعمت آسنی یہ گرویل یعنی دعوت کرمز چی اسی نے بچوار ایکن کیا کیا تھی ایمی جو سوری ڈاکٹر اب منع کرمت ہی کیا چی چاون سوپ شرب چاون کیا چاون نیام دکھا چاہتا برانٹ کن کور کرتا نون چیز برانٹ کن مگر اسی ننشن ہی چاون ایمی جو نون بان کرمت ڈاکٹر ہم کھان چی برانٹ کن ایمی جو ڈاکٹر اب منع کرمت ایکن کھانڈی کیا وہ انسان چی پان موجود نیام تو چیز موجود برانٹ کن مگر نیام اتھین گو یہ چیز کالس ایمیز بلڈ پریشر ٹھیک ہو اس کی چیز کالس ہو اس کھوان اصل نون یہ لہر بون گو اس کیا وان ایک نہیں نون استعمال کرت کی ہیں کھانڈ استعمال کرت کی ہیں ایڈن جو پابندی لگاون تل سے ایک نماز کھت کی ہیں گوٹ چس کیا چس معلوم سمدیو کہ یہ نعمت شپیس پوچھ آرزی نعمت چلو وان وانو کہ یاسرود مرنی کس دمستان صحت مند کھانڈ تیو اس کھوان تیو نون تو اس کیا ون لدر مرچانگو تو تیل تو سوری ٹھیک چو ون یم دو ایس انتقال گو کیا گو اس اگر گھر تو شس نیام تھی شس نا مکانا نا اس ایر کنڈیشن ون دس مز تو اس انتظام گرم اور گرم اس مز تو اس انتظام تھنڈی ہون مگر ایک ایت اسکالس ایت اسکالس جندو اس یو تو یہ درہا دنیا مز سارے نیام تو مکلی آئی آنکھ نیامتی جس کی اس اگر جائے اس اک بڑ مالدار اک سوز مکان بناوان مکان کیا اس بناوان سوز بناوان پیلس پیلس گو بنگل کیا بنگل حویلی اس بناوان مکان کیا حویلی اکر بادشاہ بناوان بھی تو اس کے زمانوں مکان بھی ہمیں سروپی آسن سنو بقایا تھا ان کی ہی علی شان مکان کھلڈل مکان حال کتے بڑیش کمر کتے بڑیش حالیال تو اس پینلنگ کتائیں وغیرہ رنگ ون حمام تو لوگن کیا لوگن پرینس مکان سوزن حمام کین یہ جانو فرضی مثال کیا یہ آو یہ سب دیو یہ زمین اس پیٹ منیو سیمن چھانن سوید دسلن سوید نلک فٹرن سوید وغیر زالک یہ اس کام ہنگے ملاقاتہ ولاقاتہ کرنے بس تم سوز ونند اپنوز حمام گو تیار حمام کیا حمام اس نے نو بنو مطمئن یوز گو چلائی کلان گزارن حمام اس مست اور باتروم تیسے اچھی کات سیت حمام اسی تیار ٹیچ تتون ہے ٹیچ اچھ جس نبر جس نیارن کی حمام تیسے کھلو ڈل آرامہ کری
یوس یوان اس تمس دا پن یوس گو آرام کر حمام اس مس نبر کین چاہیے مائنس 10 ڈگری گستن 15 ڈگری گے می کیا کرے یل ون مکان تیار گو سوری چھ نوئی نو کلین تش نئی اور مگ بالٹین سوری نوئی نوئی کیا اس مالدار سمان پرانی مکان مس یوز ہو نہ روپیے چھ چھس کا کیت کاشر دپن چھم تو کرس کیا کل کیا چاچن مکانس مز کل کیا آز گو بیمار کیا گو منسا کئی دو بیمار گو نیوک ہسپتال اس تک نزدیکی ہسپتال ناو ون چھ ضرورت کہین تمو کو ریفر اچھو نا ریفر ون تمو سوز کت تمو سوز شہر کت سوز اس میں پتا کہ ہڈوین سوز کا کن سور سوز بہرحال تک کور ایڈمٹ وہ اچھے مکانس مز کہین نہ ٹوٹ گو بیمار تھی کھچن وار کروڑ سہ کور ایڈمٹ دہا دہا گو سہ گزرو تھی سہ گزرو کت ہسپتال مز ام پہ کیا عبرت یہ بوجھو وار یل اور اونک لاش انک اور رشتہ دارو تو گام کیو ہوتی چان نئس مکانس مز کت مز کیا جائے اس نا کھل ڈل پرانس مکانس تیز جائے کی تم دہ سہ غریب ایک پرون مکان اس بنو مل اسا بنو کن بڑھ ببن ون بنو ام مکان بوڑ تین شر بٹ ورنڈاس پہ ہم دکھ ہو مزرو دروازہ اندر ثانو تمو دب نہ اندر ثانو نا کھیل تہ جان بیل کن ہاں ثنا کم کانا چون حض ہو پائس کتو یہ تر مرن وز فکر کلام شیخ العالم یہ کیا اس ثنا کم ثنا کانا چون حض ہو پائس کتو بہرحال شرو دہ دپک نہ یور ثانو نا کھیل کت نئس مکان اور کہین گام والے دپک اہن اور چان دلیل دس ماچ اور ثمتی ون ثانو نا گڑ میت اور ون اور ثمتی اچھا گڑ وی مود مت اور ثان شی گھ گام والے دے اس کیا تس سی پکو ثان پرانس مکانس مز کت ثان سامان سب برس کا پل کی خبر نہیں ربن فرمو سا انسانا ثم دھوکس مز ٹھیک دپان چلے کلان گزار بہ حمامس مز مے آج فوصلہ کورمت چلے کلان چی گزار قبرستانس مز کت مز وی روز سا یہ نعمت ست مگر یل درامت آ دنیا مز ڈکس آن چنڈا دسمت چنڈ کیا دن بہ ون یقول یا لیتنی قدمت لحیاتی افسوس مے کیا پنہ زندگی مز آخرت خطر کیا کورمت کی کورمت روپی روپے نہیں صحیح تو بہائی آنے آن کرمت کی بت چھ دن پروردگارس بت چھ دن رسول خدا صلس چونکہ اس چھان تو دشلن سی کمن سی اس نماز ہند پہ فرصت بانگ اس گھن اس پتہ بانگ گیا نا امس کیا اس تر سی اکی دن ڈیکس چنڈا سب ٹھاٹ پڑا رہ جائے گا جب لاد چلے گا بنجارا نل پلو تہ کڑ نبر تفن وول ترو قبرستانس مز وی روزا یہ نعمت ست مکلے ساری نعمت درو دنیا مز بنان یہ ست ممکن نیکیا تم آن کرمس نیکیا آن کرمس مگر تم آس کچا اتھے مٹھا کیا ساری زندگی لگاؤن دنیا کت باغس دکاندری دکان تس باغ تس کمپلیک تس اور کاربار تس اور باقی ساری چیز ڈونی وسان خبر کتیا ٹونٹ باقی چیز درو ٹھڑ کھٹت بہ روزس ملکل موتس ٹٹت مے تالو آم کھٹت بہ روزس ملکل موتس ٹٹت مے تالو آم ہار رٹت نیونس کھوٹی بہ دراس چنا یاد رودی نی عارفن فرمومت تاون دنیا یور کیا چنا یاد رودی نی ڈیکس دت چنڈ یقول یا لیتنی قدم تل حیاتی افسوس اس میں زندگی اس پروردگارن دسمت سلائی ساری زمین اس ڈونکلن تو فیستن تو ویڈن گپن تو تیرن اس میں صلاحیت اس دسمت جوانی اس دسمت لیاقت اس دسمت تم سیت کور میں یہ گھر آباد دون دون گھر کچن دون اکی دو گھر اور یوت گسن چھم ابدن ابدا افسوس مے ہوگ نہیں کہیں کہ وی ون پروردگارس مے سوز واپس توڑا سکون واپس سوزو نی کی تم چھ کتھے واپس ان
واپس سوزک نہ اولیاء امبیا دی کہیں.